سلام كوران أدامستنا لو ما أنت دما not suitable for children زر استافيلم حزنا لكم مزينا لنا جونا يبهال أما فارع عسراتات زركب انتخون بزعوا هيوت بزو حي قدسون نعوزة قدسون نقر انتحلوه حدا نقر تراحيو نسوون عدما لكوعو بخمسة عينات هالنباب راح هيوت يزنبر نيرو حدا معلت قنا أب هيوتو حسيبوون حليموون زي فلت نقر يقاتمو زانتانا زجمر أب حدا بقزاز كايد جلو بارتي إيو كأند بعال تاريخنا جونا يبهال أب عسراتات زركب انتخون سلا هيوت بزوح زي قدسون مستاين مدناسن ركب مقبارن طراح تفلت سبيو مسكلستا محازوتو ستيفن جاسن بحبارن تنبر ببسومونو بارتي يدالو زخونا معلتي أما أغل بارتي جونا هناي مبراهتي سلا زي كفلا إلكتريك يقوارتهم بقاز بارتي بتن نابلون تمخارو جونا هقنا كاب غورويت أليفو نت بارتي قادسلو $500 حدا فودكان نغورويتو خفيلي إيو مبراهتي زت ألفة بدحرزي ات بارتي قدزل يساتيو يتكخو يدنسو أبو جونا بيكي مستبهال قوالي مچاچو مو كساعة عامو يجمرو اسكاب جاف انتحقوس تبهاهيلوم دما ناب مدقاسيو يحزوا يخيد أبو آتيوم انتنا تساعة عامو نهالو بيكي أبناي جونا فرنبسي حبت تري جونا هيوتو ملوء بمستاين مدناسن كمون بسيكسيو يحلفوه حندبت كم زعينت كبيد نجار انتقاطمو عزيو يدناقز أبقص على معالتي هوسبيتال بمهاد مرمرا يقبرمو اتو دكتور نايفرا نفسي كانسر كم زلوو ينقرو انتخوانا قنا صبو زينا لني نسخا بجيزي سلز مساخا دانا بناي مجمرا درجا يزركب بمطبحتي ملو كتحاو تخيلي خابلو جونا هبز ساعات زي نفسو ملس يلولي رقاقا كوينو قنا إذا دكتور كالي حماق زينا لني ليغطسلمو إذا كانسر ناب كالي سونت كان غيس فحفح فرنفساتك كوغادو اللووم ناي فرنفسخا موغاد ما خانك قبرك أيولي نقرو كتصلا بيلو دما زرقخا نبانكي فرزر إيحابمو كابوك تولد أبز دلخالو ساعات أبطيخا تولد يبلو جونا بنايت دكتور حساب تسمع معو ناب بانكي زرق بمخاد فرزر ويقمت ناب غزان تملس قس جونا زقات أمو نقر نستيفي نقرا ستيف دما نحفتها غلطف الكان نقرات تبلو كم زلنا على لون هالو زمتص زلو عربي بارتي كم زدالو تزيبلو كوينو قنا حجب زل خالو خنتات زدبر كانت خوينو يترف انتبلو جونا قنا متصقم يبلون إذا بارتي كترف يبلون يبلون أبزوط المعالتي جونا ناي قدم أفكاريتو آفان مركب نبتسر حلو يخيد سلاتو قداي كما خرايو خيدو نيرو كوينو قنا بتعمس لزفرحة بروح قطريقو كي رخباي ملس مس آفا استيتفلالينا نفتنو تبهاهيلوم نشدش تورحب عرفتي يوم زركبو دحر كابت بانك زرقي حانت النرس دويلا نخمتسو تنقرو كابو بزرقي بزمت شجر مخنات زرق خاز حيلناك نقمت اي كالنان ازي ابو حدا تودات زفتر انتخون كما قاطام خوينو كاباتهم حدا خون كاللخات تبلو جونا ازيو دنقيصو دنقرقر يبلو كاباب راخو زوصول عن تدليو زلتو عدل حانتن انتتخون نسوون قدم مطبحتي قال علشو متناس طرحية أبز ساعات جونا كم قدم نمزننا زي كونس تتنسلو قال سرحيلو كدالي يجمر نمطبحتي زغاريو جزي حانت سومن طرحية بزد ما تولو يلو تخونو قال كتعلالش يجمر كاب أبا نمجمار حاسيبو أب كافي قصيري رخوا كوينو قنا كانسر كم زلووي نقران نساد ما قد مشدش تورحي مسؤول منم عينة تركب كم زي تدلي تزارب سلازد ما نعبا كاب زرزري دمسسا كابو خعا نبيكي ولاد الليلو يتيقامو نساقنا فتح نموالنبر نقوم نقر كم زي تدليو تنقرو كانسر كم زلووغن حجوون ولا نحادي انا ينقرن جونا نابتي دكتور كيدو توساخ سلستا سومون نخبو يتيقو بزد ما نايمت بحتي جزيو يناوح نايجونا هيوت هاندبتيو عنفتو غيرو اتي كامستاين مدناسن وصع منم زي فلت قلعا حجقنا بناي جزي قدب تحاصيرو أبون مخاننا تقوية يركب قاسن جونان دحر حجي بارتي مدلاو طراي زي كونس سرحهم نخقبروو قريطوم يتسو مبرهات تطفي عبز نبرتلو جزي كاب غورويتم كفيلوم انت تألفو عبت بارتي زنبرو سبات جنزب أواصيوم نيروم يوم سلازي دحر حجي كخفلوهم من تجمرو ازوم سبات كم زي أبيو يردوم إذا حساب وصيت هاوي خونمو جونان اي مجمرا $700 يقبل
ጆና بقوم ነገር ዝደለና ጓላትን ሱቂሉ ንምዝንጋዕ ዝረኽበና ጓላትን እናጻሓፈ ይፈለየን ኮይኑ ግና ኣድካምን መሰልቸውን ይኾኖ ስቲቭ ንምንታይ ካብ መዕበይ ህፃናት ዘይተዕብት ብሎ ይኹን ዳኣምበር ናይዚ ፕሮሰስ እውን ተጻሪዩ ቆልዓ ወሲዱ ንምዕባይ ጽፉፍ ናይ ሕክምና መረዳእታ የድልዮ እዩ ጆና ካንሰር ከም ዘለዎ ድማ ኣብ ኩሉ ፋይላቱ ተጻሒፉ ይርከብ ብድሕሪኡ ስቲቭ ኣቢሮና ክልተ ጓላት ኣለዋ ዘርኢ ዝልግሰለን የን ዝደልያ ኢላት ነግሮሞ ቆጸሮ ተመቻችወሉ ኣብ መዓልቲ ቆጸሮኦም ጆና ነተናጓላት ርእዩ ምዛረጓር ክድቅስ አይደለኒ ምሳኸ ግና ይኽእል ኢሉ ንታጸበቐት ይዛረባ ኣብዚ ግዜ እዚ ታጽበቕቱ ጓል ተናዲዳ ገዲፍናዮ ኣለና በቃ ኢለን ሓሳበን ይቕይራ ንጽባሒቱ ጆና ሓፍቱ ስለ ዘይነበረት ደቂ ሓፍቱ ናይ ምንክብኻብ ሓላፍነት ይርከብ ስቲቭ እውን ሓቢራቶም ትኸውን ንዞም ቆልዑ ናብ መዘናግዕ ወሲዶም ክዕልሉ ድማ ይጅምሩ ስቲቭ ኣዝያ ሓዚናትሉ ተጽናዕንዖ ናብ ገዛን ትምለሱ ስቲቭ ነቲ ሓደ ህፃን እንትተሓቅፎ ዝኾነ ዘይትፈልጦ ስምዒት ይወራ ንህፃን ተሰሚዕዋ ዘይፈልጥ ስምዒት ከዓ ይስምዓ ብዘይ ሓሰበቶ መንገዲ ሃንደበት ናይ ኣዶነት ድሌት ይሓድራ ግን ኣቕልል ኣቢላ ሸለሊላቶ ትሓልፍ ብድሕሪ እዚ ስቲቭ ንጆና ካልጓል ተፋልጦ እዛ ጓል ክትመርዖ ይትደልን ውላድ ጥራሕ እያ ትደሊ ኢላ ቆጸሮ ተትሕዞ ኣብ መዓልቲ ቆጸርኡ እስካብ ሕጂ ካብ ዝረኸበን ምስ ዚኣ ብጽቡቕ ይኸደሉ ዋላ እኳ ናብ ገዛ ምስኣን ተኸደግና ብዙሕ መስተሰትዩ ስለ ዝነበረ ትኹረት ክገብር ብዘይ መኽኣሉ ምስ ኣኸይ ደቀሰ ይምለስ ጆና ኣብዚ ግዜ እዚ እናተሰላቸወ ይመጽእ ምስ ስቲቭ እናዕለለ ቆልዓት ወልደሉ ጓል ተረኺቡ ከም ዝደለይቶ ንኽትነብር ከም ዝፈቕደላ ይነግራ ዝደለይቶ ስራሕ ትስራሕ ዝደለይቶ ፍቃረ ተሓዝ ምንም ከም ዘይብላ እውን ይዛረብ ገዛይ ኳስ መሃብክዋ ንውላደይ ትርእዮን ኢኻ ኢላ ተትኽልክለኒ ዋላ እሺ ክብላ ነይረአየ እውን ይብል ኣብዚ ግዜ እዚ ስቲቭ ኣነ ሞ ዘይወልደልካ ኢላ ሓሳብ ተምጽሞ ሓሲብካ መልሲ ንገረኒ ኢላ ካብ መደቀስ ክፍላ ተውጾ ኣብ ቀጻሊ መዓልቲ ስቲቭ ኣብ ቢሮ ኮፍ ኢላ ብዛዕባ ፔሬድ ኢንተርኔት ምርኣይ ትጅምር ምሸት ኣብ ፓርቲ ስቲቭ ርእሰይ ሓሚመ እየ ይመጽን ኢላ ኣብ ክፍላ ኮፍ ትብል ጆና ድማ ይድውለላ እሞ ቆልዓ ተወሊድ ክለይ ዝደለኽዮ ነገር ክበኪ እየ ኢሉ ቃል ይኣትወላ ንግሆ ስቲቭ ንጆና ናብ መደቀሲ ክፍለይ ንዓ ኢላ ቴክስት ትገብረሉ ሙሉእ ለይቱ ውዕልና ጸሓፈት እየ ሓዲራ ጆና ናብ ክፍላን ተኣቱ እቲ ውዕል ትህቦሞ ነቲ ውዕል ኣንቢቡ ንኽፍርም ትገብር ስቲቭ እውን ፔሬዳ ንኽመጽእ 4 መዓልቲ ስለ ዝቐረዮ ን4 መዓልቲ ዓራት ይሕዙ ስቲቭ ጆና ቤስት ፍሬንዳ ስለ ዝኾነ ርክቦም ከይበላሾ ሰጊኣ ክብ ክትፍጽም አይደለየትን በዚ ድማ ካብኡ ዘሩ ጥራሕ ተቐቢላ ክትጸንስ እያ ደልያ ስሪንጅ ገዚኦም ብኡኡ እናቐድሐን ከሎ ከይፈለጠን እቲ ስሪንጅ ይሰብሮ ንፋርማሲ ኸይዶም ከዓ ክገዝኡ እንትብሉ መሺ ስለ ዝጸንሐ ኩሉ ዕጹው ኮይኑ ይጸንሖም ካብኡ ስቲቭ ጽባሕ ንግበሮ በቃ ትብሎ ጆና ግን ኣዝዩ ይድብሮ ስቲቭ ኩነታቱ ሪኣ ይሕዝና እሞ እሺ በቃ በቲ ትኽክለኛ መንገዲ ንግበር ኢላ ትስማዕማ ሕፍረት እናተሰምዖም ብሓይሊ ክገብሩ ይጅምሩ ኮይኑ ግና ኣዝዮም ስለ ዝተሓፋፈሩ ኣብ ማእኸል ይቋረጹ ካብኡ ስቲቭ ጆና ከም ዝሓፈረ ይርዳእ እሞ እሺ በቃ ቀሲልና ናርሰናዮ ንኺድ ኢላቶ ከም ብሓዱሽ ይጅምሩ ብድሕሪኡ ምትሕፍፋር ዝበሃል ገዲፎም ብሓባር ይሓድሩ ንዝቕጽሉ 4 መዓልትታት እውን ኣብኡ እናተራኸቡ ይፍጽሙ ኣብ መበል 50 መዓልቲ ስቲቭ ፔሬድ ይመጻ ንጆና ደው ኢላ ድማ ትረኽቦ ተራኺቦም ክጨቃጨቁ ይጅምሩ እሞ ስቲቭ ፔሬድ ስለ ዝመጻ ሕጉስቲ ከም ዝኾነት ትነግሮ ምክንያቱ ኣብዚ ነገር ደጊመ ንኽሓስብ ካልኣይ ዕድል ረኺበ ኣለኹ ትብሎ ጆና ኣብዚ ሰዓት ተበሳጭዩ ገዲፍዋ ይኸይድ ምሸት ስቲቭ ናብቲ ፓርቲ መጸት ነይራ ገስ ከዓ ንኣቫ ደው ኢሉ ይጽዋዓ ኣቫ እውን ናብቲ ፓርቲ ትመጽእ ንጆና ረኺባ ድማ ንምንታይ ስለ ሕማምካ ዘይነገርካኒ ኢላ ትወቕሶ ኣነ ንውላድ ድሉት እየ ኢላ ብምባል ድማ ናብ መደቀሲ ክፍሊ ሒዛቶ ትኸይድ ርክብ እናፈጸሙ እናሃለዉ ግና ጆና ሃንደበት ስቲቭ ትዝትብሎሞ ቋሪጹ ይትስእ ንስቲቭ ንምድላይ ከዓ ካብቲ ገዛ ይወፅእ ካብኡ ብዙሕ ኸይረሓቐ ግን ኣብ በሪ ንስቲቭ ይረኽባሞ ካብ መደቀሲ ክፍሉ ኣቫ እውን ተኸቲላቶ እንትትወፅእ ስቲቭ ትርኢ ስለ ዝተኸሓደት ተበሳጫ ከዓ ወፅያ ትኸይድ ኣብዚ ሰዓት ፖላዊስ መጽኦም ነቲ ፓርቲ ይብትንዎ ጆና እውን ንስቲቭ ከም ዘፍቀራ ይነግራ ስቲቭ ምንም ከይበለት ገዲፋቶ ትኸይድ ኣብ ዝቕጽል መዓልቲ ናይ መጥባሕቲ ግዚኡ ስለ ዝነበረ ሓፍቱ መጽያ ንዕኡን ንዓርኩን ናብ ሆስፒታል ሒዛቶም ትኸይድ ጆና ድብር ኢልዎ እናሃለወ ስቲቭ ግና ኣብ ዝኸቢድ ግዚኡ በይኑ ክትገድፎ ስለ ዘይደለየት ናብ ሆስፒታል ትመጽእ ስለ ዝበለቶ ነገር ኩሉ እውን ይቕሬታ ትሓቶ ብሓቂ ዘፍቀራ እንተኾይኑ እውን ትጥይቆ ጆና እውን ካብ ልበይ እየ ዘፍቅረኪ ይብላ ስቲቭ ድማ ከምዚ እንተኾይኑ ዋላ ካብ መዕበይ ምጽኢና ብሓደ ክነዕቢ ኢና
ድሕሪ ሕጂ ናትካ እየ ትብሎ እሞ ናብ ሕክምንኡ ይኣቱ ኣብ መንጎኦም እንታይ ከም ዝካየድ ዘሎ ዘይተረድኦ ገስ ከም ዝናበለ ታሪኽና ይዛዘም ፊልምና እንተፈቲኹማ ላይክ እዛ ቻነልና ድማ ሰብስክራይብ ብምግባር ድጋፍኩም ሃቡና